خب درود هموطنای عزیز برادرها، امیدوارم که یک شما خوب باشین. نموده دیدستیم برف زمین ها شبی دراز برف بارید. روزی کم گفتیم بیارم برای از فرصت استفاده برده همراه شما گفتیم کمتر صحبتم کده گیریم خوبتر می شود. امروزه سر صداهای همین عیناً رستموشکای تلفن که در تاجیکستان رستموشکا می شود تلفن ها، گفتگی سوال ها و رکلامه ها، همین چیزها در تاجیکستان ما بگیم که سر شد. این تنها در تاجیکستان هست، گفتگی سوال هم باید شود. البته که چیز در تنها در تاجیکستان نیست، این در بسیار کشورها هست، از اون جمله در ترکیه بگیم این چیزها هستند. و البته که دولت هایی که نیاز دارن در همین چیزها، یعنی پول نیاز دارن، اونو هر هست چیزها هم خیلی نالوگ میشیتونن. برای مثال در اروپا برای هوا نالوگ است، یعنی انسان برای زندگی کرده ایستاده است داخلی همون نالوگ ده نالوگ هوا میسپوری. در اروپا هم بسیار نالوگ ها هست، اما نه اونقدری که بگیم هم خیلی بالایی بگیم الهیده شود که برای آدمو یک وهم آور شود. در اروپا نالوگی مچیت هست، دین ریلیگیوزنی نالوگ هست. تا خواهی نخواهی ماهانه از همون نالوگ دموش قسم نالوگ ها دا کشیدگی گویم که نالوگی مچیت میگیرن، حق مچیت پول. تا میرای نمیرای اوجا سرکف مثال میگیریم ده این چیزا پخری نه، مثال گرفته میشه و او چیز هست حق دین، نالوگ دینی هست که مثال گیریم آدمو میسپورن امورا، نه روانه میسپورن امورا. اونم برای یک رشد کردنی بگیم اون دینی باشن نمیدونم یا یک خلاص این چیزها هست. اما در تاجیکستان ما بسیار چیزها که وجود نداشت و امروز استا آمده ایستادن کرده ایستادن، مردم یک حالتی ناگوار میزنند. نه نیخرینه سوی چی گپ است، چی خیلی است گفتگی گپ. اما در دنیا بگیم نه در دولت ها که مثال نالوگ هست، از این دولت که تلفن خریدی و تلفن نالوگش سپریدگی است، یعنی آدم میفروختگی آوردن برابر مثال گیریم همون در نالوگ میسپوره و همون نالوگ بالای تلفن دا مونده با ما میفروشه. مثال میگیریم همین تلفن مثال $500 خریداری شدگی باشه، اگر عادی ترین چیز $500 خریداری شد، واقعا هم $500 گرفتگی همین تلفن ها اگه قدر تلفن با قدر هم نیست میشه. $500 خریداری شدگی است. اصل نرخ تلفن شاید $420 باشه، یعنی $60-70 نالوگی است. اما ما این نالوگ در مغازین میتم، مغازین بالای هم تلفن دا مونده میفروشه برای ما و این چیز بگیم افیشیر ود نمیشه. و متاسفانه تاجیکستانی ما همین سیستم این نالوگ گیری را درست گرفته نمیتونه، یعنی یک چیز وایما دا میدروره، مردم در دلش وایما میدروره، یا نمیدونم همین چیز اونو دوست میدارن یا اینکه واقعا بگیم توپایی هستن که نمیتونن یک مسئله را بگیم که یک خوبتر حل کرده. البته تلفنی که از خارج میدرویه بگیم در تاجیکستان ببینید دوستای عزیزم، در اصل همین دولت داری از نالوگ عبارت است. دولت داری یعنی بودجه دولت از همین نالوگ عبارت است، یعنی از نالوگ است از همه میگیره و بگیم که هر بیده اویلیگ میتا، پنسیا میتا، کارگرو دا اویلیگ میتن. خلاص از همین عموما هم ساختار دولت داری از نالوگ عبارت است، یعنی که مبلغ جمع شدگی دولت این اما از گویم نالوگ هست دیگر، از یگون
از یگان بگیم که کیسه خودرحمتی بابی ما نیست، یعنی از نالوگ است. زمانهای پیش آدمایی که دو تا گاو داشتن گاوشون خیلی چی زمین جفت میکرد که بخه میکردن و اخته میکردن. اگر او خیلی داشته باشه او را نالوگش بالاتر بود، یعنی که گاوی عادی‌تر هم نالوگ داشت، خر نالوگ داشت، اسب وابشه نالوگش بالا بود. زمانهای پیش مثال میگیریم، حتی که دوره همون بابای ما هم که است بدن که مثال گیریم، ما بابامون و بچه‌مون دیده هستیم، همونو نقل میکنن که مثال اسب داشتن، برای اسبشون و جزیه میدادن، یعنی نالوگ میدادن. همون جزیه‌ای که همون زمان یکو کم تر دینی بود، جزیه میگفتن و غیره نام‌ها بردن. حاضر همون نام‌ها با نالوگ تبدیل شده هستن. همون یک نام است، نالوگ. یعنی همون زمان دا باباهای ما میگن که برای اسب گرفتن آدما، اسب گرفتن نمیترسیدن آدما ای نالوگ اسب دادن میترسیدن. کدومی که اسب داره بگیم که فلان نالوگ میسپره، یعنی که همون زمان هم بگیم خیلی یک مشکل بود برای همون هر چیزی که امروز با نیازی مردم میشود. البته بالای او بگیم یک مبلغ جاری میکنن که تو که برای بودجه دولت باشه. یعنی امروز تلفن واقعا هم برای یک مردم ما یک نیازی بسیار بگیم که نیازی اوله هم بگیم، اگر اشتباه نمیکنیم برای چی؟ برای آنکه فرزندها غریبی ده دیدار دیدن، یک دیگر را دیدن، نه خیلی گپ زدن، شنیدن، یعنی این چیزها را بگیم که حل میکردگی همون چیش همون تلفن هست. امروزه تلفن و هر چیزی که نیاز میشه برای انسانیت البته بالای سر او نالوگ جاری میکنن، یعنی ترا میفوره این چیز نمیفوره، معقولت هست معقولت نیست. البته که این برای همون بایشیدن دولت این کارو را میکنن. نه که متاسفانه تاجیکستانی ما همین چیزا همین رویه‌اش نمیدونن، بدون نمیره همین رویه‌اش. و بعد مردم ما چیکار میکنن؟ مثال گیریم دود میگن، وای میگن، انا و یعنی نالوگی همون یک چیز باید در همون کشور مطابق کشور باشه. یک تلفن نمیشه که یک اویلی که یک انسان نالوگ داشته باشه. یک تلفن مثال میگیریم، البته میدونیم ما نرخشون قیمت هستن. مثال میگیریم یک بعضی تلفن هست از ماشین ما در قیمت هست، عادی ترین چیز، یگان جای چی نداره، یگان جای بجایی نداره. انا در اروپا تلفن ها استراخوفکا دارن، ما استراخوفکا میسپریم. مثال میگیریم ده تلفن ما اگر بشکنه، تلفن ما اگر گم شود، تلفن ما یگان چی شود، از بس که تلفن ما استراخوفکا داره بگیم که استراخوای کمپانیا اینا را بگیم که چیکار میکنه، واستنوید میکنه میته. یعنی حال استراخوفکا هاش هم جاری میشه و رفته در تاجیکستان. ته تلفن که گرفتی مثل ماشین استراخوفکا داره که به استراخوفکا مثال ممکن نیست. در اروپا بسیار چیز استراخوفکا داره، واقعا بسیار چیزها خیلی استراخوفکا داره، همه چیز، بلکه هم سمکای کودکان استراخوفکا داره در بعضی کشورها. بعضی کشورها دا بگیم همه چیز استراخوفکا. دیدم مثال دولت ما دا تلفن های استراخوفکا دارن، نمیدونم بعضی انسان ها میدونن نمیدونن. تلفن ها بگیم که استراخوفکا دارن. همین خیلی که از نیازی همون اوله انسان ها بگیم که چیکار میکنن، بودجه دولت پر میکنن. این چیزا باید ما توغری بفهمیم. براستی خدمت باید ما واقعا این چیزا باید اولا توغری بفهمیم. دومین چیزی که تاجیکستان از حد میگذرونه، مثال میگیریم یک تلفن 1000 سومون، 800 سومون، 900 سومون، 700 سومون، 500 سومون، 400 سومون نالوگ میگیرن از تلفن. این واقعا بگیم که از همون از حد گذشتنی حکومت جمهوری تاجیکستان نشون میده که همین انسان ها اویلی که مردم اویلی که تاجیکستانی ماهانش بگیم که ما 1000 سومون یا 2000 سومون اویلی میگیرن. باز اگر در اوروین اویلی بگیریم ما از افریقا قفاییم، از اوروین اویلی بگیریم نگاه کنیم ما از افریقا قفاییم.
و ما همه وقت اما مردم یک عادت زور داریم، همین نوید کردن دوست می‌داریم. دوی ما دنیا را جزیر می‌بینیم، دوی ما دنیا را غج می‌بینیم، دوی ما دنیا گناهگار است و ما لالا بچه، یعنی که هم خیلی اشتباهات داره. برای همین یک قصه دیگر تون میگم، بعد دیگه ما دوام میتم. من هم خیلی قصه استوریای چیزا رو بسیار دوست می‌دارم، خیلی بگم که اهمیت میتونم برای زندگیم استفاده میبرم، کوشش میکنم که استفاده برم. زمان یک پشه و یک اصل زنبور جوره میشوند، هر دوشون بسیار جوره قوی میشوند. دوی ما بگیم که همین استرچت میکنن، صحبت میکنن. دویم پشه نوید میکنن که دنیا جزیره است، دنیا بیزنس کداگی، دنیا ما درآمدگی جای می درآمدگیش ده. خلاص هم خیل و اصل زنبور دویم میگه که نه، دنیا شیرین است، دنیا گل گلزار هست، دنیا بهترین دنیا هست، تمام اطراف گل شیرینی. هرچون دوی ما سپر میکنن همیشه و پشه دوی ما از دنیا نوید میکنه که دنیا جزیر است، دنیا اخلاط است، دنیا یگان جای سوز نداره، همه جزیر بود است این دنیا. برای چی از من این چی را گفتم؟ اول دوامش هم میگم تو ببینید دوستای عزیزم. برای اون که پشه دوی ما در دوران اخلاط ها میگرده و میدیدگی چیزش اخلاط هست و اصل زنبور باشه دوی ما در بالای گل ها میگرده و میدیدگی چیزش دوی ما گل هست، یعنی که دوی ما همون شیرینی های گل، آوی گل، مغز گل. برای که او دوی ما در بالای گل ها کوشش میکنه اصل زنبور جای گلدار پرواز کنه و پشه باشه دوی ما که جای در اخلاط هست، جای در توالت هست، که جای در مصرکه هست، همونجا میپره. و پشه را دیدگی چیزش در دنیا فقط مصر اخلاط هست، میفهمیره میره. و اصل زنبور را میدیدگی چیزش دوی ما گل هست، چمنزار و شیره و اصل هست. برای همون اصل زنبور این دنیا را به دنیای با چشمی همون گل گلزار در جای آن جایهایی که میروه با همون مقایسه میکنه، با همون قیاس میکنه. پشه باشه یعنی جایی میروه که از همون قیاس میکنه. یعنی امروز ما زندگیمون از همون پشه دنیا شیدگی هستیم. دوی ما سترویکه میریم، عذاب ده میریم، خطاب ده میریم، خدمانه میریم، میزنیم و کم کدگی وارین مثل همون پشه بچهاش هم گرفته درون توالت میروه. دوی ما درونی گهو میروه، درونی مصرکو میروه، درونی اخلاطو میروه. اصل زنبور بچهاش گرفته درونی لالازارها گلها میروه. و فرزندای او باشه، فرزندای اصل زنبور هم دوی ما همون لالازار دیده کلان میشوه و بچه های پشه باشه دوی ما هم مصر اخلاط دیدم ریخ دیده کلان میشوه. برای همون پشه بچهش میخدش اون چیزی را که میبینه در عقلش همون را قبول میکنه. میدونه نمورا همون پشه همون چیز دیدگی چیزاش قبول اوزاری اپارتو. برای همون اگر که ما دنیا را اخلاط ببینیم پس ما پشه هستیم، خودمون دوی ما در اخلاط زندگی میکنیم. دنیا را ما پست ببینیم، دنیا را ما غشت ببینیم، دنیا را ما ناتوان ببینیم، پس ما اونمو پشه هستیم که جایهای سفر میکنیم، جایهای در زندگی میکنیم یا جایهای در میریم خودمون میزنیم. اونجا اخلاط هست، اونجا جزیری هست، اونجا پستی هست. ما هیچ وقت گلزار نمیبینیم. میفهمی نمیره؟ برای همون هم اصل زنبور چقدر کوشش کرده است با پشه فهمونه که ای پشه دنیا از گفته تی عبارت نیست، دنیا گل و گلزار هست. بله بازم پروازها ما هم بالای همون اخلاط ها قطعی میگذارم، اما این دنیا و گفتگی تا دنیا نیست. دنیا اگر اوسنتر پرواز کنی دنیا گل هست، گلزار هست، اصل هست، شیرین هست. میفهمی نمیره؟ و ما باشه تنها در اخلاط پرواز میکنیم. اینجا بیشتر عیب از خود مردم هست.
анамон сиёсатмадорҳои мо ҳам ки имрӯз доранд доимо дар болои ахлот парвоз мекунанд, доимо дар болои ахлот ҳастанд ва онҳо ҳам дунёро ба ахлот табдил додагӣ ҳастанд. агар онҳо ҳам агар як мисли асалзанбур вори болои гулҳо парвоз мекарданд, ширинии дунёро, ва ӯ ҳам кӯшиш мекарданд ки ба мардум ширинии дунё биёранд. чӣ хеле ман гуфтам ки пештар ки мисол пашшаро очаш фарзандоша дуруни ахлот мебара, яъне ки ҳамун очаҳои мо ҳукумат аст ки моро ҳар хел ки тарбия куна, ҳар ҷозе ки бара, мо ҳамун хел калон мешем. вақте ки моро ҳукуматмон моро дуруни ахлот бара, ҳукуматмон зиндагии моро дар ахлот табдил бита, доимо азобу хитобу мусурка бошем, дидагӣ чиз яъне дар тасаввуроти инсон тов мехӯрад. яке агар ҳамун пашша болои гулҳо мешишт, мисли асалзанбур аз ҳамун шираҳои гул истеъмол мекард, яъне ки зебогии гулҳоро медид ва аз бӯйҳои гулҳои рангоранг агар бӯ мекашид пашша, ва ҳеҷ вақт пашша дунёро ку ахлот намедид. мефаҳме намера? яъне имрӯз мо ҳам ки дорем, шумо, мо ва ғайра инсонҳо доимо дунёро ба як тангӣ нигоҳ мекунем, дунёро як камбудӣ қатӣ нигоҳ мекунем. доимо мо дунёда ягон чизи намебинем, он чиз намебинем. сабаб чӣ? сабаб ки мо доимо дар ҳамон ахлот зиндагӣ мекунем. Россия меем ахлот да, фарзандомона меорем дуруни мусурка, стройка да ҷо мекунем, багем ҳамон шанси зиндагӣ дода наметонем. мо фарзанда худомон асл тарбия карда наметонем. мефаҳме намера? нодуруст тарбия мекунем фарзанда. вақте ки фарзанд нодуруст тарбия шид, бигем ки ҳам хел мешава ояндаш, дигар ягон чӣ намешава. чӣ хеле гуфтум ки доимо ҳам гудак ҳаму пашша ки фарзанд чи ахлот да мебара ва калон шавам, ӯ пашша дигар доимо ахлот мегарда. аммо пашшам ширинира дӯст медора, ширинира пашша дӯст медора. танҳо аз ҳамун гул чӣ хел карда ширинира истеъмол карданша наметона. барои чӣ? барое ки ҳамун очаи пашша ба фарзандош ҳамуро истеъмол карданша нишон намета ва худшам наметона ҳамуро истеъмол карда. ана ки шумо бояд дар ин дунё ихтиёр кунед ки шумо асалзанбур шавед ё ин ки пашша. бояд ин ихтиёра шумо дар худотон бигиред. шумо асалзанбур шавед ё пашша. шумо бояд гули дунёро зиндагӣ кунед ё ки дар ахлоти дунё бирен зиндагӣ кунед. барои ҳамун дунё мегӯянд ку дунё дуранга аст, мегӯянд ку яке хуб яке бад, ва ира худат ихтиёр мекунӣ. роҳи бадаш мерай ё роҳи хубаш. нотавонои инаиҷа боша, агар нараса, албатта ки роҳи бадаш да рафтан мегирӣ. аммо агар як ҳукумати солим боша, агар як ҳукумате боша ки шуморо ҳамун ёд бита ки ай дастотон қапида, пешниҳод карда, курсҳо ташкил карда ва ғайра корҳо шуморо бара дар гулзорҳо истеъмоли шираҳои гул агар барои шумо нишон бита, шуморо дастгирӣ куна, падешка куна, ҳеҷ вақт шумо дар ахлот зиндагӣ намекунед. баъзеҳо кӯшиш мекунанд ки тарафи гул парвоз куна, лекин мутаассифона пашшаҳои дигаре ки дар ахлот зиндагӣ кардагӣ ҳастанд, ӯро чишми дидан намекунад. мега ки ҷо рафтеси ӯро мезананд, мекишанаш ё мефуроранд, абрат намеоранаш дар ҳамун гӯҳ зиндагӣ ки мегӯяд шабету бари монда зиндагӣ чӣ хел то мерави ҷо тараф намешава. ва дар тасаввуроти онҳо рафтани як лолазор даҳшатнок аст. уҷада бисёр ҳашаротҳои дигарҳое ҳастанд ки пашшаҳоро истеъмол мекунанд, мехӯрад ёра, метарсонанд. нара уҷа биҷӣ ҳаст мегӯянд ку, уҷа нара биҷӣ ҳаст мегӯянд ку. яъне ки тасаввуроти дар дохили ахлот зиндагӣ мекардагии инсонҳоро, пашшаҳоро тасаввуроташ ҳамин аст ки инсон мегӯзад. тасаввуроти пашша ҳамин аст ки дар ҷои гулзор ҳашаротҳо зиёд мешава, инҳоро истеъмол мекунанд. барои ҳамун уҷа нарен мега бестен ҳамин ахлотда, метарсанд рафтан дар лолазор. айнан мо ҳам бигем ки ҳамин хел ҳаёт дорем. худи мо ҳам мардуми Тоҷикистон ҳам айнан мо метарсем риск карданда, мо метарсем
тиҷорат карданда мо метарсем, якдигарда қарз доданда мо метарсем, якдигара сум ҷамъ карда дастгирӣ карда пеш карда бигем боло бироварда барашда паддешка шиданда аз ин чизҳо метарсем ва аз он ҷумла агар касе кӯшишам кина мо ӯро ай почаш меқапем, мегем ту киҷо меравӣ сусуда ҳашарота зиёда мехӯра наравс ту девонаӣ. ва дигар ин чизе ки ҳар як инсоне ки агар камтар боло рава пашшо баъд мегӯянд ки ӯ ҳаром ёфтеста, ӯ ҳаромхӯрай, ӯ ҳаром меёва боишидагӣ аст ва ахлот гаштагишона ҳалол медонанд, не ки як инсон агар лола аз шираҳои лола истифода бара асал биёра ӯра ҳаром меноманд. яъне ки ҳамин хел ин табиати зиндагии мо ҳаст. агар ки як ҳукумати солим медоштем, як ҳукумати дуруст медоштем, ҳеҷ вақт ин растамошкаи телефон ё ба қайд гирифтани телефон бигем ин инқадар бигем сар садову инқадар ҳоҷият ба рекламаву ҳоҷият ба бигем ба ин чизҳое ки имрӯз шида истодааст надошт. не ки мутаассифона мо мебинем ки доимо ҳамун ҳар як чизи дар тоҷикистон мешава бисёр соҳиби як сар садои боло ва вазмин мешава. асбас ки мегӯм ку ҳамун тасмима мегирифтагиҳо ҳам ҳамун пашшаҳо ҳастанд. яъне воқеан бигем як тасмими дуруст ҳамира ба роҳ мондан, яъне чӣ хел мо ира истифода барем ва чӣ хел ин налога ҷорӣ кунем, чӣ кор кунем ки мардум ваҳ наган, яъне чӣ бояд кард гуфтаги гапода ин чизҳоро ақлошон намегирад. мисол телефоне ки бизнесмен овардагӣ аст ӯ автоматӣ растаможин шидагӣ аст. ӯра набояд ту дуюмбора пул биспорӣ. чӣ моле ки аз тоҷикистон мехарӣ ту набояд аз ӯ пул биспорӣ. имрӯз тоҷикистона беақлиш аст ки аз як телефон ду растаможка гирифтеста. яке аз таможни дуровардан растаможид карда истодан, дуюми растаможка ки як одам мехара бора растаможид мекуна ба ном як код мезанӣ, банд мезанӣ, бибанд мезанӣ гуфта бо аз онҳо чӣ кор мекунанд, растаможка мегиранд. яъне як телефон ду растаможка мешавад. ин аз мушкилии тоҷикистон ки кор карда наметавонад, воқеан кор карда наметавонад. баъд аз ӯ мардум мехезад додувоиш дар осмон мебирояд, мегӯянд аҳа биги ҳама ҷазир шид, ҳама вайрон шид, ин тоҷикистон бигем як тоҷикистон давлати намешидани аст. тоҷикистон дигар шароит надорад, тоҷикистон дигар корхонаҳо надорад, тоҷикистон дигар истиҳсолот надорад, тоҷикистон дигар содирот надорад, тоҷикистон танҳо воридот дора, аз ҳамон ниёзҳои инсона ворид мекунад дар тоҷикистон. мутаассифона тоҷикистон фақат ҳам бигем як воридот дора, содирот надора, даромад надора ва мо мерем дар Россия кор мекунем, пула мегирем мием тоҷикистон ва аз Хитой ё ки аз Афғонистон ё аз Ҳиндустон ё аз Покистон чизҳоро мехаранд миёранд ва ки мо пулша метем мегирем. бо пулҳои мо ай Россия омада, ай дард омада, ай тирза меброя мерава, мега ку ҳамун ай дард омада, ай тирза меброя мерава даромади мо. яъне ӯ пули мо дар тоҷикистон намемонад. мо ҳаётомон барои туалет кор мекунем. ҳаматон халос, дигар чизи дигар, яъне ояндасозӣ, пешравӣ, фикр кардан, чӣ кор кунем, чӣ бояд бисозем, дунёро биомӯзем, биё ба равияи дунё зиндагӣ кунем, ниёзҳои инсонҳоро биомӯзем. мисол оддитарин чиз имрӯз дар давлатҳои бигем бойтарин давлатҳои бигем Қатар, Араб, бисёр давлатҳои кишварҳое ҳастанд ки мисол ино истеъмол кунандаи гӯшт ҳастанд, гӯшти гӯсфанд, бисёр дӯст медоранд гӯшти гӯсфанда. оддитарин чизе ки беҳтарин, агар мо чорводорира Кӯҳистон ки 93% кӯҳ дорем, чорводорира монем, солона чанд миллион гӯсфанд аз Австралия барои ҳарҷа Маккара мегиранд меёранд қурбонӣ карданда. Австралия через карабл меёранд дар Макка барои фурӯхтани қурбонӣ. яъне Маккара гӯсфанд ча Австралия таъмин карда истодааст. дунёро биомӯзем, мо находа мира таъмин карда натонем, ҳадди ақал 10% таъмин карда натонем, 20% мира таъмин карда натонем. агар мо чорводорира ба роҳ бимонем, мо бояд ниёзҳои кишварҳои дигарро биомӯзем. ҳеҷ вақт мо ниёзи худмона наомӯзем, нигоҳ накунем дар ниёзи худ. мо ниёзи худда чора меёбем, аз ин кишвар, аз дигар кишвар, аз дигар кишвар чора меёбем. агар ки то он вақте ки мо ниёзи дигар кишварро наомӯзем, мо пешравӣ карда наметонем. иштибоҳи тиҷорам сари ҳамин аст ки
ناآموخته کار میکنه. اگر ما به موزه مثال میگیریم، ما دیترین چیز در پولشا چی در کار است؟ مثال در اقلیم پولشا چی نمیشوه؟ چی باید بگیم که استیصال کنیم که ما میتونیم پولشا قطعی همکاری کنیم؟ ما مثال میگیریم افریقا قطعی یا ایندیا قطعی یا پاکستان یا دیگر قطعی چی نیاز دارن، یا روسیه قطعی یا قزاقستان قطعی چی نیاز دارن و چی ما میتونیم با او پیشنهاد کنیم، چی میتونیم پیشنهاد کنیم. ما در اون حالت ما میتونیم که همون چیزهای لازمی را در تاجیکستان آماده ساخته و بگیم که برای او چیکار کنیم، اکسپورت کنیم. ما امروز دیگر نه اکسپورت پخته داریم، نه اکسپورت تخته داریم، نه اکسپورت آهن داریم، هیچی نداریم. ما دین سینی میکرده کارمون همون تیلا داریم، کنده استیم یک اولاد غصب کرده گرفته قطعی کمر تیلا او اینمی سویت اینمی 4 تا چیزی که داریم غصب کرده گرفتگی فروخته ایستاده و او هم اویله شخصی در رفته ایستاده است. اویله شخصی در خلاص از او پول نه پنسیه میتن، نه مردم میتن، نه کیسه پولی، فقط اویله تامینات اویله، خریدن سمالیات اویله و نه پنسیه منسیه، نه چیزای اویلیک مایده چویده. البته که اینا چیکار میکنن؟ از همین لحاظ راستموشگاه تلفن، از همین مایده چویده، از بین مردم، از پریود پول، از و غیره چیزها اینا میاره، اینا مردم دا تقسیم میکنن اویلیک و غیره چیزها. گفته امروز امسال اگر اویلیک ای سال مثال گیریم 24 اگر باید کمتر بالا کنن، پس همون راستموشگاه تلفن بگیم با بلندشوی اویلیک بودجتنیکو فایده میاره، از علی میگیره در ولی میتاش. خلاص شما هم پایانو دا بگیم بچاریم بگردین ایسنو دا نگاه نکنین، درون اخلاق دا زندگی کنین. اینان حیات ما امروز همون حیات پشه است. برای چی؟ برای که ما دیگر طرف لالازا را دیده نمیتونیم. اگر ما ببینیم، اگر ما قدم مونیم، اگر ما ببینیم، البته که ما حتما تصورات ما، خیالات ما و زندگی ما دیگر میشوه. قدمانی ما در حیات این چیز دیگر میشوه و توست ولی ببینیم بسیار چیزها میشه. میگم که زمانی بود مرغ نلاگ داشت، خیلی در دوره SSSR هم مرغ هم نلاگ داشت، گاو هم نلاگ داشت، اسب هم نلاگ داشت، خوتیک هم نلاگ داشت، بگیم بز هم نلاگ داشت، همه چی نلاگ داشت. اما این چیزها در تصورات شما پولکی نبوده بیا بگه که فلان پول بده برای مالت. اما این چیزه امام علی رحمان گرفت رید یکی ابورا مرا جزیر کرد. چلو دیترین چیز زمانی که ما که قلقو که مالدار بودیم، حقی کلخوز بود، سوخوز بود، ما چیکار میکردیم؟ گوشت میسپاریدیم، تخم میدادیم، به پول می اومدن، ماشینا می اومدن، ما جمع میکردیم، میموندیم، میدادیم. با ما کاغذ میدونن، یک کیفتنسیاگ میدونن، یک کاغذ مثال گیریم، پشم میدادیم، پوست میدادیم، گوشت میدادیم، شیر میدادیم، تخم میدادیم. همین محصولاتی همون از مال، از محصولات ما در دولت میسپاریدیم. دولت بگیم که فرما چی داشت، زوادای کیفیر داشت، سیر داشت، مالوچنی زوادها داشت. در اونجاها بگیم هم قشلاقها و از همونجاها شیرا را می آوردن، استفاده می بردن و هم دولت از ما می خرید و هم بگیم چی میکرد، هم نلاگ قد میکرد. سبب چی؟ همون کیفتنسی میدادم، کاغذها رو جمع میکردن یک ساله. بعد مغازین در رفته گلیم میگرفتن، بعد مغازین در رفته یگون شفنر میگرفتن، یگون شکاف میگرفتن. خلاص کاکوی تا ارزش داشت همون کاغذ. میفهمی نمیره؟ این در نظر مردم هم چون نلاگ نمیتوفت، هم چی یگون چی نمیتوفت، هم میگرفت، هم میخرید، هم میگرفت به پول، هم میخرید. در نظر مردم نمیره. یکی اکونومیکای پوست، شیر، قطی، قایماق، چکه، جرگوت، گوشت بگیم این چیزا پرابلم نبود. هوسمند کرده نلاگ میگرفت، هوسمند کرده. امروز چی باشه؟ امروز هم غصب غارت مردم وهم جقیدگی است. وهم اینا وهم میورن بالای مردم ده، نه اینکه بگیم یک اکونومیک را درست بخیزونن. اینا وهم آورده، همین
اینم خدمت روی هم وهم است دزدیدن غارت کردن دویدن برای همون دولتداری کردن نمیتونن اینو میفهمین اینو دولتداری کردن نمیتونن برای اینو عقل دولتداری ندارن عقل برای دولت کردن عقل در کار است عادی ترین در یک خونه اویله یک انسانی که باید گودکاش تربیه کنه نباید در بالای گودکاش وهم بیاره هستن اویله هایی که گودکا را به وهم تربیه میکنن هست اویله هایی که گودکا را به هوسمندی تربیه میکنن یعنی هوسمند کرده دولتداری عین نمی اویله بر این است یا تو وهم کرده او دولتداری را میکنی یا که هوسمند کرده امروز اروپا هوسمند کرده میکنه دولتداریش یعنی مردم هوسمند میکنه تو که هوس کرده زندگی کنه در حیات تاجیکستان باشه با وهم دولتداری میکنه زنده باشه قضاوت در دستتون است پدیلیت подписка را بزنید همین تیک توک دم یا افیر کردنیم هم تیک توک مادم بدروین یک اگر باشه تیک توکتون باشه بزنید همین 1000 تا شوه این قریب 700 تاش دیگه است بعد کم کم افیرای کوتاه در تیک توک بکنم زنده سلامت سربلند خونتون آباد باشه و از این چیزها نترسین تنها امام علی فقط پربرشید میکنه میره چیزها را میگم که وهم میاره وهم قطعی حکومت داری میکنه اگر یک آدمی درست میبود البته هم خیلی حکومت داری میکرد که انسانو حواسکی رفته پول داده تلفنشون بگیم رستموشکا میکردن نه اینکه بگیم که یگان کار کرده مثال عادی ترین چیز برای رستموشکا کردن تلفن یگان توفه ها یگان کارها مگابایت های بی پول مثال تو 500 سومون یا 300 سومون میتی تو مثال 200 سومون میتی تو 200 سومون ده مثال تو مگابایت بی پول فلان قدر داده میشه و اگر کی تو در حالت تلفن تا در همه حالت کنی یا در حالت مثال اینترنت کم تر قیمت تا اگر کی با این حالت اگر اینترنت تا بخری تلفن اینترنت ماهانه 500 ارزان میشوه مثال یا 3-4 ماه میشوه ارزان کنی مردم یا هوسمند کرده مردم این کار کرده میشوه که به یگون جنگ جنجال به یگون وهم اما توپایی که هستن بالای سر شما وهم میارن زنده باشم وطنم زپرافکا کنم اوچیرا دودم و اوچیرا دیستودگی یا 2 لیتر گاز بزنم زنده باشه подписаться را فراموش نکنین فکراتون رو بنویسین در زیر کامنت